خب، دیشب یک بحث را مو خدمت شمو کدیم، یک چند نکته از منی ازو منده که ما امو رم خدمت شمو عرض کنم. مو عرض کدیم دیشب که د آخر الزمان یک کارهای عجیب و غریب صورت می‌گیره که بعضیا باز اونا را خیال معجزه مونه یا از جانب خدا مونه و امزو خاطر هم که است باز بعضی از انسان‌ها ای چیزا را دیده بازی مونه. لذا مو گفتیم که اینا را نباید مو قد معجزه اشتباه بگیریم. معجزه یک چیز دیگری است، اینا او خصوصیات معجزه را نداره. که عرض کدیم بعض اوقات مو ای چیزای عجیب و غریب را که می‌بینیم از خاطر لاعلمی از ماست، چون علم شی نداریم، خبر نداریم درباره شی، خیال مونیم که خیلی یک معجزه کد مثلا که است، کرامتی از شی سرزد شد. یا بعض اوقات یگو مهارتی است که مو بلد نیستیم بعض مهارت را. و بعض اوقات هم گفتیم که سحر و جادو است، اونا سحر جادویه، مو خیال مونیم که او چیه؟ معجزه است. یک نکته دیگه هم وجود داره منی شی که بعض اوقات هم یک کارهای انجام می‌گیره که مو انسانهای عادی نمی‌تنیم او را، اما یک موجودات دیگر در منی عالم است که اونا می‌تنه او را انجام بده. مثل کی؟ مثل جنها. بعض اوقات کارها را از وسی از ما انسان معمولی، البته صحبت انسان معمولیه، ما نمی‌تونیم او کار را انجام بدیم انسان عادی، اما یک جن می‌تونه او را انجام بده. خب، ما دیگه اینجا باید اشتباه نکنیم که او کارم مثلا یک کسی یک کاری را انجام داد، پس بگیم حتما معجزه انجام داد. نه. مثلا چطور؟ شما داستان حضرت سلیمان نبی را شنیدین دیگه. حضرت سلیمان نبی حالا می‌خواست برای اثبات نبوت از خود خو برای قوم سبا که ملکه از اونا به نام بلقیس، ملکه قوم سبا بود، می‌خواست نبوت خو برای از اونا ثابت کنه. گفت یک کاری کنیم که او خلاصه باور کنه، ایمان بیره. چیکار شد؟ یک مشوره خود حضرت سلیمان پیشنهاد داد، یک مشوره داد. گفت مثلا مو اگر امو تختی که بلقیس داره، اگر امو را بیریم قبل از که او ده اینجا برسه، ده پیش از مو برسه، قبل از رسیدن از او، مو تخت از او را اینجا برسندنیم، دیگه خیلی برایش خلاصه یک چیز عجیبیه و او باور مونه، ایمان میره که تخت بلقیس هم از این تختای معمولی قدر از منبر نبود ها. منی تاریخ و روایات خصوصیات تخت از او نوشته، مثلا موگه حداقل 10، 12 چند وزن داشت. حالا شما تصور کنید چی عجیب و غریب تخت بوده و مثلا خیلی بزرگ بود، مثلا بسیار عجیب و غریب شکل و شمایل اینا هم داشت. خب، برای از او مایه مشوره مونه. خب، حالا جنها هم نشسته منی میتینگ حضرت سلیمان، دیگر افراد دیگر هم که ده منی خلاصه تحت اختیار شی، اونا هم نشسته، بالاخره قد مشوره مونه. ببینید، پیغمبر خدا داره او مشوره مونه. خب، کی می‌تونه این کار را انجام بده؟ او تخت را کی می‌تونه بیره قبل از رسیدن بلقیس اینجا ده پیش از مو؟ و ببینید که خود شی یک نکته یه، عزیزان گرامی. همون شما مو گفتیم که اگر کمک خواستن از غیر خدا شرک باشه، خب چرا سلیمان نبی خود شی از خدا نمو؟ خدایا خب همون تخت را زود بیر که بلقیس باور کنه، از خدا بخوای. چرا از خدا نمی‌خوای نبی خدا؟ آیا حضرت سلیمان نعوذ بالله مشرک است؟ شرک کرده؟ نه. حضرت سلیمان درو از جن و از انسانها درو کمک بخوایم. کی می‌تونه امو تخت بلقیس را که قبل از رسیدن از او اینجا بیره تا او ایمان بیره؟ ببینید، برای اثبات نبوت خو درو می‌خوایم، برای شخص خود نمی‌خوایم درو. آیا نعوذ بالله شرک کرده حضرت سلیمان نبی؟ نه. پس تو که بیان نکتای دیگر هم است از منی شی موشه استفاده کرد که فعلا بحث از مو نیه. بهرحال حضرت سلیمان گفت کی می‌تونه؟ اول یک دنه جن، منی قرآن است، موگه قال عفریت من الجن. عفریت یک قدرتمند را موگه، کسی که قدرت داره و قدرتمند است، او را موگه عفریت. عفریت یعنی کسی که امو حریف خو ره ده خاک مومله. پس معلوم موشه قدرتمند معنیش. عفریت من الجن، نموگه عفریت من الانس. موگه عفریت من الجن، یک قدرتمندی از جنها که استه موگه صدا میده. چی موگه؟ موگه انا آتیک به قبل ان تقوم من مقامک. موگه ما میرم تخت بلقیس را قبل از اینکه تو از جای خو بلند شونی. باز موگه انی علیه لقوی امین. موگه ما هم قدرت شی دارم، هم قدرت شی دارم و هم امانتدار هستم. ما منی امانت خیانت نمونم. ایتر نموشه که مثلا از اونجی بال کده اینجی بیرم که استه، نمی‌دونم یک گروه جواهراتی که مثلا خواست از او تخت لگیده باشه، او جواهرات از گیر ما گم شونه یا اونا ایله بوله شونه. نه، ما امانتدارم. تخت را امو رنگه که استه، امو رنگه بری شمو بال کده میرم که استه. تا که ای حرف را می‌زنه، بس موگه اونجی یک آدم دیگه نشسته بود و گفت که قال الذی عنده علم من الکتاب. موگه او کسی که در نزد ازو یک ذره از علم کتاب بود که درباره آقا امیرالمؤمنین علی علیه السلام نوشته روایات که موگه در نزد امام علی تمام علم کتاب بود. حالا شما نگاه که یک کسی که موگه در نزد ازو یک حصه از علم کتاب بود، او چی گفت؟ گفت انا آتیک به قبل ان یرتد الیک طرفک. گفت ما در یک چشم به هم زدن، گفت او تخت را مایرم از ملک سبا در پیش شما در اینجا حاضر مونم که استه. یک چشم به هم زدن، پلک جپکته، گفت ما از اونجا بال کده اینجی مایرم. خب، نکته چیه دوستا؟ چرا ای داستان را ما درو بیان مونی؟ خدا چرا در منی قرآن ای گپ جن را همینجا آورده، مثلا که جن ای رنگ گفت؟ ببینید، یک نکته شی اینی است که عزیز من، خدا می‌خواد شما رو بگه که ببین، جن هم قدرت جابجایی اشیا را داره. جن هم می‌تونه کلان کلان یا ریزه کلان اشیا را از اینجا در اونجی بسیار در زمان کم ببره که استه. درست شد یا؟ ایره خدا می‌خواد از مو، یعنی می‌خواد بگه که اگر صبح روز دیدین یگو کسی یگو سامان را از اینجا در اونجی جای بجای کرد، فوراً باور نکن که او معجزه انجام داده. معجزه کی موشه؟ معجزه جابجای شونه، اما منی جابجا شدن زمان و اسپید و سرعت و تیزایی بسیار مهمه. ببینید، جن هم موگه ما می‌تونم از اونجا اینجا بیرم، اما خدا حضرت سلیمان چیز قبول نمونه. چرا؟ چون یک انسان دیگه موگه ما اینقدر زود میریم که تو یک چشم خور واز کنی بند کنی، موگه ما میریم. درست شد یا نه؟ چرا؟ چون جن کاری را که موکد زمان زیادتر موبرد. جن گفت تا زمانی که تو بال شونی از جای که استه ما اور میرم. آصف ابن برخیا گفت که نه، پلک جپکته، تو یک چشم به هم بزنی، چشم خور بند کنی واز کنی، ما اور برم که استه میگی. پس تو که زمان مهمه. اگر بسیار در سرعت عجیب و غریب و بسیار زیاد موگه کسی یک چیز آورد، اونو معجزه. اما یک وقت یک کس موگه ما یک چیز را میرم، مثلا 2 منٹ تایم می‌لگه، 30 سکند تایم می‌لگه، 6 سکند تایم می‌لگه، او دیگه معجزه گفته نموشه. پس خدا موگه ببین، احتیاط و محتاط باشی که یگو جن یگو غیر یگو چیز ایله بوله تو باور نکنی فوراً که این معجزه انجام داد. مثلا اینه میگم کیه، نبی خدایه کیه، باور نکن فوراً. آجکل هم دیدین که د منی امزی تلنت شوها کی طرفای یورپ موشه، دیگه موشه، حالا ملک شروع کده رهی سوچ. دیدین د بعضی جای شی یک آدمای مایه که چین‌بندی مونه، جادوگر هم نیه که اونا را د اصطلاح انگلیش که استه مجیشنز کی موگه شه، میجیک مونو ما. میجیک د معنای سحر و جادویی که اصطلاحی مو دیشاو صحبت کردیم درباره شی که از طریق جنها انجام می‌گیره، اونا نیه. یک چشم‌بندی‌هایی داره، یک مهارت‌هایی داره، ممکنه قد امزو مهارت خو بنده خدا یک چیز از اینجا د اونجا جای بجای کنه. خب بس مو بگی که این بنده خدا معجزه کرد. نه عزیز من، یک مهارتی داره که علمی داره که ما خبر ندارم، او رفته علم شی ره یاد گرفته. پس قد علوم باید مو آشنا باشیم، قد مهارت‌ها باید مو آشنا باشیم تا مو قد ازینا بازی نده، د نام معجزه. عزیزان گرامی، واقعا نمی‌ترم. یا مثلا آجکل د دنیای جدیدی که مو زندگی مونی، قد علم ژنتیک ممکن است مور سر مور چکر بده و مو خیال کنی که معجزه شد. مثلا چطور؟ شما توخ کنین عزیزان گرامی، اینی که موگم آخر الزمان کار مو سخت موشه، آخر الزمان ایمان انسان سالم بمنه سخت است، اینی مسائل داره. اینا را ما ازی خاطر بیان کوم شما بفهمید که اینی سختی‌های آخر الزمان اینی رنگ هم است، غیر از دیگه سختی‌هایی که. منی روایت است، موگه امام زمان سلام الله علیه قد حضرت عیسی علیه السلام یک جای ظهور مونن دیگه، درست؟ ای دو بزرگوار که ظهور مونه، حضرت عیسی علیه الصلاة والسلام خو وقتی که ظهور مونه، قرار است که تمام مسیحیا را بیره طرف امام زمان دیگه سلام الله علیه. خب چیکار کنه حضرت عیسی تا که مردم باور کنه که یعنی همو عیسی نبی است؟ یعنی چیکار کنه؟ خب مردم را چیکار کنم تا شما باور کنید که ما عیسی نبی هستم؟ چون برای از ما باید باور کنیم، چون ما می‌خواهیم پس ازی آقا نماز بخوانیم، ما پس ازی آقا می‌خواهیم نماز بخوانیم. پس چیکار کنه که اونا باور کنه؟ خب مردم طبیعتا چی می‌خواه حضرت عیسی؟ میگه معجزه دیگه. خب چیکار کنم؟ عصا بندازم، مار تیار شونه؟ میگه نه، او خو مال موسی بود، همو کارای خود خو کنه، همو معجزای خود خو انجام بده. چیکار کنه؟ یعنی مرده زنده کنه. چی میگه؟ چی می‌خواه شی؟ مرده زنده کنه. ایره داشته باشیم. اینا شما بول دوستای عزیز، کم فکر کنیم. البته اینا یک بحث‌های علمیه، فکرهایی است. انسان یک انالایز مونه، بعض اوقات میشینه یک بررسی‌هایی مونه، فکرهایی مونه که دشمن چی کارهایی را می‌تونه انجام بده. شما توخ کنین آجکل د منی علم جنټکس که استه، می‌تونن از منی چند سالای پیش که استه، از گوش یک دنه بز سلز ازو گرفته بود، خلیه‌های ازو را بس گرفته بود، قد امزو بغیر از اینکه پدر مادر باشه، بغیر پدر مادر امیتر رفته بود د منی لبارتری که استه، د منی آزمایشگاه، یک دنه بز سیم امو رنگ بز تیار کرده باشه. از او بعد هم کلونینگ مونه، صدها امو رنگ دیگه بز می‌تونه تیار کنه از امزو نسل، از امزو خلاصه چی بگیم حالا، بزای خاصی که همو سل شی گرفته بود. بسیار کلونینگ کرده، صدها دنه دیگه از او تیار مونه. خب از کجا معلوم عزیزان گرامی، منی حیوان قد انسان از لحاظ جسم تشابهاتی وجود داره، مشابهت‌هایی داره از لحاظ جسمانی منی حیوان و انسان. چندین سالای پیش یک خبری د منی عالم، د منی دنیا پیچید، منتشر شد، یک خبرای آمد د منی بعضی از داکومنتریز بگیم، خبرا و د منی بعضی از آرتیکلا که د یورپ که استه یک دنه دختر هم که استه امی رنگه قد کلونینگ که استه د دنیا آمده. یک دنه دختر نتیجه کلونینگ د دنیا آمده که او زمان امو پاپ مسیحیا که بود، امو کلانترین عالم مسیحیا که پاپ موگن، پاپ فرانسیس که پاپ کلانی اونا، او زمان هر پاپی که بود، او صدای اعتراض شی بلند شد، ها، انکار کرد، گفت دروغ، فلانه. بالاخره یک جوری کرد که مردم باور نکنه دیگه. گفتی از لحاظ اخلاقی که است قبول کدوی شی اشکال داره، فلان ازی حرفا. یک جوری کرد که گم شونه مسئله، د منی دنیا کس باور نکنه. اما بالاخره خبرای بود، خلاص از لحاظ علمی محال هم نیه، ناممکن هم نیه. و بی کار شد. خب اینا شما توخ کنین عزیزان گرامی، از کجا معلوم که است بالاخره تکنولوژی و ساینس حالی قدر زیاد عرصه د منی علم جنټکس بسیار پیشرفت کرده. مثلا می‌تونه اینا که است بگیره، یک سل را که است از یک انسان بگیره، مثلا فرض کن از یک مرد و از یک زن را که است نطفه شی بگیره، میره د منی لبارتری که است تست تیوب بیبی تیار مونه و یک آزمایشای انجام میده، یک بچه خلاصه توینز، دوقلو، دوگنی تیار مونه، یک نطفه دوگنی تیار مونه. باز یک دنه از دوگنی‌های شی که است منی تست تیوب میله که او پیدا شونه، کلان شونه، دیگه دوگنی شی فریز مونه. امو خلاصه نطفه شی که است فریز مونه، دیگه دوگنی را. یک دوگنی را منی تست تیوب میله که او تیار شونه، او بچه موشه، تیار موشه، کلان موشه، د دنیا مایه. بس 10 سال بعد که است امو دویمنه دوگنی را، اوی شی که فریز کرده بود، 10 سال بعد پیش هم که است چیکار مونه؟ منی تست تیوب میله که اون بچه شونه د دنیا بایه. مثل امزو دوگنیا و ای دو دنه اوتر دوگنی که منی خو 10 سال فاصله داره، اما عین یک دیگه خو است، عین یک دیگه خو. مثل که دیدین دوگنیا که است که پیدا موشه، بعض اوقات 100% یک دیگه خو وریه. 100% که حالا نگیم د ازو معنی دیگه، یعنی بسیار شبیه است. دیدین هیچ فرقی آدم، یعنی هر دویش یک جای است موشه، آدم هیچ فرقی د منی شی کده نمی‌تونه. ایتر دوگنیا هم د منی دنیا وجود داره که است. خب، اما اینا دو نفره بالاخره، اویش یک روح داره، ای دیگه‌ش یک روح دیگه. این نیه که امو هر دویش یک انسان باشه، نه، یک روح داره اینا. او منی لبارتری که او کار را مونه، او اولش یک روح داره، یک انسانه، و دیگه‌ش که 10 سال بعد د دنیا مایه، او یک انسان دیگه، یک روح دیگه داره. درست شد؟ اما بالاخره بسیار شبیه یک دیگه. اصلا یعنی باور کن بعض اوقات ایکوبابی هم اونا را اشتباه مونه. اونایی که دوگنی که بالکل شبیه هستن، ایکوبابی را اشتباه مونه، در حالی که سالها قد امزونا بوده، از بس شبیه است. البته بعض اوقات او تر دگنی‌ها مایه، اونا ره موگه دگنی‌های آینه‌ای، که مثل که روی بری آینه انسان ایستا موشه، خال ده اینجی، منی آینه خال اینجی نشان داده موشه. بعض از دگنی‌ها همی تر، یعنی که فرقا منی شی استه، یک شی خال شی اینجی، یک شی خال شی برعکس او ساید ازو استه. اما خب بعض از دگنی است بالکل سیم است اینجی. درست شد یا نه؟ اینا می‌تونه یه رنگ دگنی هم خلق کنه، یک شی امروز خلق کنه، بچه پیدا موشه، دیگه شی قد بره تست تیوب 10 سال بعد به دنیا میایه. خب، قرآن عزیزان گرامی، اینجی هم که استه بری ازمو اشاره داده. خوب توجه کنید، برو سراغ قرآن. کسانی که قرآن را مطالعه مونه، غور مونه، واقعا اونا گمراه نموشه. کسانی که قد قرآن باشه. قرآن اینجی مو چی اشاره میده؟ تا مو واضح نخویم. قرآن اشاره شی است که موگه توخ کین دو دنه انسان دوقلو از کدام لحاظ در منیشان فرق وجود داره؟ اگر گفتیم منی دو دنه دوقلو مو فرق شی از کجا بشناسیم؟ آفرین، او اشاره مونه که فینگرپرینت شی، از فینگرپرینت، از اثر انگشت. اینا اثر انگشتای شی فرق کنه که البته از لحاظ علمی خبره که چرا انسان از فینگرپرینت شی فرق مایه؟ کی خبر؟ فینگرپرینت انسان چرا فرق مایه؟ از هر انسان علیحده. نه، چرا علیحده موشه؟ چیکار موشه که از هر انسان علیحده فینگرپرینت شی؟ یک شناخته شده. چون موگه زمانی که اینا در منی رحم استه، در منی رحم مادر استه، ای پوست بچه و امو جنین از بس نازک و نرم استه، موگه اینا در منی رحم مادر دستای خو در مختلف جاگا مومنه. چون مومنه، یواش یواش که استه موج‌هایی در منی پوست ایجاد موشه که اونمونا در صورت فینگرپرینت ازو بر مایه. اینی وجه شی. امروز اینا را میڈیکل ساینس اینا را ثابت کرد. خب، قرآن 1400 سال پیش اشاره داده منی قرآن مجید. موگه انسان ها وقتی که مومره، روز قیامت مو خودون شمو که زنده مونه هیچی، موگه فینگرپرینت شمو دوباره مو زنده. هر کس موگه هم قد امزو فینگرپرینت شمو دوباره زنده. قرآن 1400 سال پیش مسئله فینگرپرینت گفته بود، اما بدبخت مسلمان از هم در دیر خبر شد. حالانکه از هم در زود باید همینا خبر شده، از هم در دیر همینا خبر شد، متاسفانه. خب اینیه. پس توخ کین او دویمنه آدمی که پیدا موشه، او توجه شی داشته باشه که دو دنه دوقلو که استه، دو انسانی که سیم یک دیگه خو وری استه، یک فرقی که منی ازونا کلان وجود داره چیه؟ فینگرپرینت ازونا است. درست شد؟ حالا این داشته باشه. اینا دوستا، اینا چیکار کنه؟ اینا چیکار می‌کنه؟ مثلا از کجا معلوم که اینا ایگو شخصیت بسیار مهم را، مثلا ایگو شخصیت بسیار مهم را که مرده، سلز بدن ازو محفوظ کرده باشه، خلیه های بدن ازو فریز کرده باشه. خوب توجه کنید جوانان، بارش مبارک خیره، مشکل نداره، گرمی کم تر شدی، مشکل نداره. سلز ازو آدمی که مرده را چیکار کرده؟ گرفته فریز مونه شه، سلز ازو فریز. خب چیکار موشه؟ اینا بنده خدا امکان شی داره، از یهودی ها بعید نیه، از اینا بعید نیه. اینا 40 سال بعد می‌خوایه شاید برنامه مثلا تو درو، شاید امکان داره، پاسیبیلیتیز است. ممکنه 40 سال بعد اینا ایگو دنه حضرت عیسی برو بدر کنه، ایگو دنه حضرت عیسی برو بدر کنه 40 سال بعد. بس یک دنه شخصیت مهم را هم که استه سیل شی را فریز کرده در لبوراتری. چیکار مونه؟ تقریبا 10 سال بعد که استه او آدم که مرده، که مردن عمر شی 30 ساله بوده. ای چیکار مونه اینا؟ 10 سال بعد، امروز او مرده، بس او میره سیل فریز کرده، 10 سال بعد سیل ازو که استه میره منی لبوراتری، یک بچه پیدا شد. هو به هو امزو وری، هو به هو امزو وری پیدا موشه. 40 سال بعد او آدم چند ساله موشه؟ 30 ساله. آفرین، آفرین. معلومه بعضی بارش دیسترب نمونه. 40 سال بعد او چند ساله موشه؟ 30 ساله موشه. درست شد؟ آلی چه مردن 30 ساله بود که مرده، سیل شی چیزا مونه، 10 سال بعد سیل ازو را منی لبوراتری موبره، قد ازو یک بچه تیار کو، بچه که پیدا موشه، 40 سال بعد موشه 30 ساله. دقیقا مثل امزو آدم موشه که 30 سال پیش مرده بود. خوب توجه کنید دوستان، کم ذرا ریاضی داره، حساب کتاب داره. 30 سال، 40 سال بعد دقیقا مثل امزو آدم 30 ساله که مرده بود، مثل امزو وری موشه که استه. اینا هم قرار است خود از این دوران 30 سال که استه، بالاخره بنده خدا را مایه ویدیوهای امزو آدم را نشان میده، آواز ازو را نشان میده، لهجه ازو را ایره یاد میده که لهجه ازو را میگیره، تمام جزئیات و اسرار زندگی ازو را دزی موگه که کل یاد میگیره که اونمو 30 سال بعد اونمو آدم شد، سیم تو سیم اونمو آدم شد. از لحاظ شکل خو اصلا فل فوتوکاپی شی، هیچ فرق نداره، هیچ فرق نداره. اسکن کردی امور خو. درست شد؟ چیکار موشه؟ یک دفعه چیز خوبی پس پرده اشتن دیگه شده. 40 سال بعد چیکار موشه؟ یک دفعه حضرت عیسی ظهور مونه. واه، حضرت عیسی آمد، عیسی نبی دوباره ظهور کرده. خلاصه خب یا حضرت عیسی، برای از اینکه ما شما باور کنی، خب بالاخره یک مرده باید زنده کنی برای از ما دیگه. نعوذ بالله دیگه، آیا چیزایی شو بیری مرده، یک مرده زنده کنی برای. خب چیکار مونه؟ حضرت عیسی علیه السلام حالا کی زنده کنی؟ خب حالا گوشی خالی ما زنده کنی، چی در دنیا؟ او حالا خدای نکرده از خالی میشنوه تو میگی تو چی؟ ایگو کسی دیگه. حالا ما شوی اسکول نگفتم، ایگو کس به یورپ کنه، ما خود جدی. ایگو کس به یورپ مثلا شوی خالی از او زندگی چی فرق؟ ایگو آدم مهم را زنده کن که به درد دنیا بخوره. ایگو آدم مهم را زنده کن که به درد دنیا بخوره. خب کی زنده کن؟ ها، مولا فلانی زنده کن، بسیار آدم مهم بود. کدام را؟ امور که خودون چند دوباره کلونینگ کرده تا وجود آورده. یک دفعه ور دوی خوری، مثلا قبل بعد چه یک دفعه حضرت عیسی میگه قم بإذن الله، آن شو زنده، اون بعد زنده میشه، اون دوباره موگه خاطرات گذشته رو مردم موگه یا الله، خدا معجزه کرد، مرده زنده کرد. ببین، و مرده ازو که 30 سال پیش تمام دنیا خبر کرده، این آدم و مردم خبر شد مرده است. امکان چه نداره این کار را کرد؟ اگر ما خبر نباشم، خب اصلا اول آدم ما اونجا باشم، ما ایمان بیرم بریم عیسی پنداری. اگر ما از این علم ها و از این تکنولوژی و این چیزا ما بلد نباشم، اصلا اول ما ایمان بیرم بریم. اول مرده زنده کرد بنده خدا. درست شد؟ پس می‌بینید عزیزان گرامی، چی کارهایی که نمی‌تونه شد. اینا سختی های آخر زمانه که حتی هر چیز می‌خواهد دین تو خراب کنه، ایمان از تو می‌خواهد دزدی کنه، هر چیز. این شیاطین وجود داره عزیزان. باور کنید، ما باید بیدار باشیم، بصیرت داشته باشیم، دین خو را واقعا بلد باشیم، یاد داشته باشیم و مثل امروز چند شاوه گذشته ما کردم، دینداری موسمی هم نداشته باشیم. خدای نکرده دیندارای موسمی هم نباشیم. شیاطین بسیار کوشش می‌کنه. روایات است عزیزان گرامی، جوانان عزیز، موگه شیطان در آخر زمان تمام زور، تمام زور خود موگه شیطان در آخر زمان می‌زنه. از هر چی که پوتنشلز داره، از هر چی که سپاهی و قدرت داره، موگه در آخر زمان استفاده کنه برای از اینکه آقای امام زمان سلام الله علیه سپاهی شی کمزور کنه و نیله ظهور کنه و اگر هم ظهور کرد، کچبه کنه، جنگ کنه. این پوتنشل تو یوز. مثلا شما نگاه که یکی از بنده خدا می جادوگرا را کسی گرفتار کرد. این چرا گرفتار شد؟ چون ادعای مهدویت کرد. وقتی که گرفتار کردن، عجیب، خوب گوش کنید دوستان. وقتی که گرفتار کردن، بدبخت بنده خدا، تو که دکانداری خو کده رهی بودی دیگه، مردم بازی داده رهی بودی، دکانداری کده رهی بودی، پیسام کی گل گل پیش تو بیامد، خب مریدم پیدا کردی، چرا گرفتی خود خو خراب کردی، ادعای مهدویت کردی که است؟ چرا خراب کردی خود خو؟ چی شد که تو ادعای مهدویت یک دفعه سر بزد که بعد شروع بگو ما مهدی آخر زمان هستم؟ می‌دانید چی گفت جواب؟ گفت ما شیاطین مجبور کرد که ادعای مهدویت. شیاطین جنی ما مجبور کرد که خود ادعای مهدویت کو، ما تو مزید کمک کنی، ما تو مزید هلپ کنی. ببینید چیکار مونه؟ این امو خلاصه تریکی و امو، چی بگیم حالا، داستانی چوپان دروغگوی را می‌خواه شیطان تا انسان انجام بده. چوپان دروغگوی را تمام شو شنیده می‌کنه، نمی‌خواه ما داستان شو بگم. شیطان درو چیکار مونه؟ از بس چند دیر بعد یک دله امام زمانی دروغ کردی ظهور دلجی مونه، این کار را مونه. از او بعد خب علما وجود داره دیگه، تمام ثابت علما هم که خود مردم ثابت هم نه دروغگوی بود، امام زمان نبود، دروغگوی. چند دیر بعد مونه، برای از اینکه شیطان هر تنظیم حربه می‌خواد، برای از اینکه اگر اونو اصلیش هم ظهور کرد، خیلی از مردم اونو ایشم چی بگن؟ دروغ. این دروغگویه. از چی چیزایی که درو شیطان درو برای گمراه کردن انسان ها در آخر زمان استفاده کی نمونه عزیزان. لذا عرض کردیم که اینا را باید ما متوجه باشیم و پیشا هم عرض کردیم خدمت عزیزان گرامی که پیش از این خلاصه تعویذ نویس ها و رمال ها و کاهنان و اینا، تعویذ نویس ها پیش اینا رفتن واقعا از گناهان کبیره که موقع یک زنی در زمان پیغمبر خدا رفته بود، همین کارا کرده بود، پیش امزی جادوگرا و تعویذ نویس ها و پیش امزی رمال ها و پیش امزینا رفته بود. وقتی آمد خبر شد که از رسول خدا چیزای شنیده بود که پیش از ما رفته گناه کبیره، پیش رسول خدا آمد، گفت یا رسول الله، من اشتباهی کردم، یک غلطی کردم، چیکار کنم؟ ما رفتم پیش از او بنده خدا که فکر دستورات مره داده. پیغمبر خدا صلوات الله علیه فرمود برو از خدا هر رنگ می‌تنی توبه و طلب استغفار کن تا بلکه خدا تو رو ببخشه. یک قدر برو گریه کن و استغفار کن تا خدا تو رو ببخشه. موگه او زن رفته بود، تمام شب را در عبادت تیر موکد، تمام روز را روزه می‌گرفت، لباسهای بسیار سخت و گرم موپوشید تا برای خود ظلم کنه تا که خدا متعال ببخشه. باور کن، حالا از او طریقه نباید انسان برو توبه کنه، اما خب او از بس که رسول خدا گفت گناه کبیره، او رفته بود. پس او شاید از عزیزان پرسان موکد، مثلاً فرض کو مادر ما و خواهر ما یا فلانی از منی فامیلی مو رفته پیش یک امزی بدبختا، از گیر از اونا امزی نجاست های آورده، تعویذ ماویذ و فلان، از اینا چیکار کنه؟ خب رای شی امیه که عزیز من، خواهر گرامی، مادر محترم، بیگر از اوسان مرا بیگر دور پرتو، پرتو شد منی کچره. اگر احیاناً منی شی دیدین که یگو اسم مقدس چیزی نوشته، خب برین یگو دشت دور، یگو جای، دشت دور که موگم قبرستان نیه، از او دور یگو جای، دور یگو جای بوری دفن کن شد که واپس باین و باور کن شبهای جمعه مخصوصاً از بعد از خدا طلب استغفار کن. خدای نفهمیدم، خدای نادان بودم، خدای نفهمی کردم، نمی‌دانستم، خدای اشتباه کردم، دیگه طرف از اونا نمورم. خدایا تو، لا حول ولا قوة الا بالله العلی العظیم. خدایا تمام قدرت ها و آثار گیر از تویه. خدایا ما اشتباه کردم، ایمان ما کمزور شده بود، ما پیش از او رفتم، ما دیگه نمورم. خدا توبه کنه، خدا متعال ببخشه انسان رو. ای بود بحثای عزیزان گرامی مالی دیشب که گفتم خدمت شما ما عرض کنم که اما یک چند دانه سوال و مسئله یک چند شباب پرسان کردن، می‌خوایم درباره ازونا که استه ما خدمت شما دیسکس کنم. اول نیش درباره استخاره است. سوال شده که استخاره کی باید کنی، چطور موشه، برای چی موشه که استه، اینا را چطور است؟ استخاره عزیزان گرامی، خب بعضیا چیکار مونن؟ اشتباه مونن متاسفانه. تا یک چرخ نشد که استه قرآن و اجابه قرآن واز کو بره میگه استخاره بیگر. تا یگو مسئله، یگو پریشانی، بنده خدا خاو نموره، اجابه تلفن کو ما استخاره بیر، چه خاو نموره. برای ازی چیزای فالتو فالتو است. یا بعضیا که استه چیکار مونه؟ خب چند نکته درباره استخاره است. اولی که استخاره عزیزان گرامی که استه چی است؟ کی موشه استخاره؟ توخ کن عزیزان گرامی، استخاره برای بعضیا برای چی خبر تلفن ما استخاره کو، استخاره کنو که نمی‌دانم امو بچه مه که گم شده بود صبح پیدا موشه یا نموشه، برای ازی استخاره مو. استخاره کنو که خدا خبر نمی‌دانم که است ما د فلان جای بوند گرفتم، توخ کن ای ما نمبر ما میده یا نمیده. نمی‌دانم استخاره برای ازی کنو که خدا خبر مسافر گم شده واپس مایه یا نمایه کس. خواهر گرامی، ای استخاره یه، ای پیشگویی نیه. پیشگویی اصلاً مجاز نیه که کس باید پیشگویی کنه کس. ای کارا غلطه. یک از کارایی که امی بدبختای دکاندارا مونه، امی کارا پیشگویی مونه. پیش از او برو خدا خو نمی‌دونم 25 من تو خودکار دعا نینجا 25 کس خدا 89 لکھایه، تو 89 کروڑ روپیه ملاو. خو دوره 20 از تو چند لکھایه، خو تو تا حالی باید اربپتی باشی دیگه. و از این کارا مورن مونن متاسف، پیش از اینا مورن از این کارا. خب بعضیا برای پیشگویی پیش از، نه، اینا جایز نیه پیش از چیزا، برای چیزا انسان پیش از اینا بوره. اصلاً پیش روایت چه خواندم، او آدم پیش امام صادق آمد که مثلاً پیش او کس مورم که درباره گم شده ما مره خبر بده. امام صادق گفت نرو پیش، اگر بوری گناه‌های کبیره شرک انجام بده. اینا را ما باید توجه داشته. پس استخاره خواهر گرامی، برادر عزیز، برای ازینا نیه که مو پرسان کنی استخاره کنو که نمی‌دانم لاتری ما میلگه یا نمیلگه، پیسه پیدا موشه یا نموشه، فلان کار موشه. اینا را پیشگویی و خبر غیب نمیده استخاره انسان. ای پس استخاره برای چیه؟ استخاره برای ازی عزیز من. مثلاً ما یک کار، مثلاً امو کاری که مردم اکثراً برش استخاره مونه که بسیار اشتباهه، امی که برای رشته. بخشی دختر شی کس دیگو بچه رشته رایی کده یا اینا می‌خوایه دختر خو دیگو بچه بیده، استخاره مونه. استخاره مونه که ما مثلاً دختر خو دمزی انسان بیدو خوبه یا بده، برای ازی استخاره مونه. درست شده؟ خب توخ کن عزیزان گرامی، دین مبین اسلام دین عقلانیت است، دین فطرت است. خداوند متعال و انبیا و اولیاء الهی موگه اول عزیز من برای هر کار از عقل خود تو استفاده کن. خدا موگه ای عقل را ما برای چی دادم؟ خاک مخرد رو استفاده کو شی. اول بیا از عقل خود خود خو استفاده کو عزیز من. تعقل کنو، بیشی فکر کنو، امی کار ره مونم چی نقصانات داره، چی فواید داره، د توان از ما اصلا است یا نیه، درست شد یا نه، امکانات شی وجود داره یا نداره که است. تمامی جوانب شی دیگه از تمام اینگلز که است بررسی کو، تحلیل کنو، تو خود عقل از تو چی می‌رسه. اگر قد عقل از خود یک نتیجه خوبی رسیدی، از او بعد فتوکل علی الله، از او بعد عزم کو، توکل خو بری خدا کو، بس برو تلاش و کوشش کو تا که به نتیجه خو برسی مثلا. اینیه. اما یک دفعه است عقل خود من نمی‌کشه. شیشتم، یک روز، دو روز، یک هفته فکر کردم، عقل خود من نرسید به یک نتیجه. درو نموفامم، دیگه نتیجه نمی‌رسم. مرحله بعدی چیه؟ موگه استشاره که خیلی مهمه د منه دین مبین اسلام. استشاره یعنی چی؟ یعنی مشورت کدو. پیغمبر خدا درو قد اطرافیای خو مشوره مونه. نه ازی خاطر که پیغمبر عقل شی نمی‌رسه، نه، می‌خوایه مو ره یاد بیده که د منه مسائل زندگی و اجتماعی و فردی ولی مشوره کنی قد دیگه خو. از یک عقل کده 10 عقل بهتره، 10 فکر بهترتر است. بوری مشوره کنی، بوری. البته مشوره هم که کدی، قد علم شی برو مشوره. بنده خدا می‌خوایه دکان ترکاری واز کنه، موره از موچی مشوره مونه. خب این بیوقوفیه، این نامعقول است. می‌خوایه بوره میتھمیټکس، د یگو فیلڈ، نمی‌دونم انجینیرینگ بوره، رفته بنده خدا مثلا از داکتر دندو درو مشوره. خب این خوب نیه، این نامعقوله. از اهل شی برو مشوره. می‌خوایه بوره برای خو زن اختیار کنه، رفته قد برار 12 ساله خو مشوره که می فلانی ره بیگرم برای بابی تو تیار کنم یا نکنم مثلا، چطور مثلا. او بنده خدا چی موفامه، تا حال از دان بوی شیر مایه بنده خدا. او چی خبره که چی قصه چیه. برو از کسایی مشوره کنو که اهل شی است واقعا. یک انسانی که واقعا زندگی موفق داشته، یک عالم دینی، یک کارشناسی، یک اسپیشلیستی، یک ماهر نفسیات، یک کسی که بالاخره قد از او برو مشوره کنو. خب، مشوره کدی، اگر مشوره راه داد و تو ره قانع کد، یک نتیجه رسیدی، بسم الله، بازم طرف قرآن نرو، بسم الله برو صدقه بیدی، توکل بری خدا کو، برو بسم الله کو زندگی شروع. اما اگر بعد از مشوره هم دیگه نتیجه نرسیدی و سرگردان مندی، اونو ټایم است که خداوند متعال موگه بیا به سمت قرآن از من، ما تو ره راه نشون میدم. قرآن برای استخاره، برای انسان را از سرگردانی برو کدن است. اون کی؟ بعد از استقاله، یعنی خود تو عقل خو به کار بندازی و بعد از او که نشد، قدش مشوره مگر نشد، از او بعد نوبت استخاره می‌رسه. عزیز من، یک بنده خدایی، یک مادری زنگ زده بود، موگفت ما یک بخش دختر، یک خواستگاری آمد، مو گرفتیم استخاره کدیم، استخاره مو خوب آمد و توکل خو هم بری خدا کدیم. گفتیم فتوکل علی الله، توکل خو بری خدا کدیم، استخاره مو که الحمدلله خوب آمد. موگه حاج آقا، اینالی دامادی که آمده از گرگ بیابان کده بدتر. اصلا امو داماد مو گرگ بیابان، این قدر انسان بد. یا حاج آقا چی شد؟ یعنی از مو توکل کده بودی بری خدا. حاج آقا، چرا یک همچنین داماد نصیب، چرا همچنین شوهر نصیب دختر ما شد که مو توکل کده بودی، استخاره هم که خوب آمد. یعنی یک قسم درو قد زبان بی زبانی درو بری خدا شکایت می‌کرد، اعتراض می‌کرد که خدایا نعوذ بالله، نعوذ بالله، تو مر بازی دادی، نعوذ بالله. واقعا همیتو. در جواب شی عرض کردیم، گفتیم که مادر گرامی، نام از این کار خو تو توکل نیه، نام از این کار خو تو تنبلی بیه. تو توکل بری خدا نکدی، شما تنبلی کدی مادر گرامی، برادر محترم. چرا تنبلی یعنی چی؟ چون خداوند متعال ائمه علیهم السلام د باره چقدر از روایات فرمود، قبل از اینکه دختر خو ره بال کده دیگه بچه بدین، برین د بارش تحقیق کنین. پیغمبر خدا به خدا قسم د یک روایت نفرمود که مثلا تا می‌خواین دختر خو بدین، برو فوراً استخاره کنین، اگر راه داد بیدین، اگر راه داد ندین. هیچ روایتی مو نداریم. پیغمبر خدا موگه دختر خو می‌خوای دیگه کس بدی، برو تحقیق کنو دین داره یا نه. ببینید دو چیز را رسول خدا تاکید. اگر از دین بچه مطمئن شدی، اگر دیندار بود بچه، دینداری هم عرض کردم، در شاوات امروز زیاد درباره دینداری گپ زدیم. ببینید دینداری شی چی رنگ دینداری؟ همزو دینداریات خو نیه که تا دیروز را د اوزو وادیا بود که استه، د محرم د وادی امام حسین مایه که استه. ازو دینداریا خو نیه، خدای نکرده. امونا خو نیه که خدا نخواسته، اینا رو ما جدی بگم، از امزونای خو نیه که تا قبل از ماه محرم که استه از جیب شی بوتل شراب خو موفته د زمین. و د منه محرم آمد، قد امزو بوتل شراب منتها کم پوچتر کده، یک دو دانه ماتم و نمی‌دونم چیزا که کد، بس خیال نکوی دیندار است. البته مو امیدوار هستیم کسی که ای رنگ منی نجاست ها مبتلایه، اما مایه برای امام حسین عزاداری مونه، مو برای ازونا از خدا دعا مونیم که خدای به حق امام حسین امو کشف کنه، از امو نجاست ها دور کو شه، دور کو شه امو چیزا. ای دعا مونیم مو کسته. اما البته هیچ وقت مو نموگیم که پیغمبر خدا موگه که اگر دختر خو ره ده شرابی ددی، دین ره کسته خانه شی خراب کدی. منی روایات از ماست. موگه از دین شی مطمئن شدی و دویم از چی شی؟ از اخلاق شی. بعضی از صف اولی جماعت نماز می‌خوانه، اما د خانه مثل شمر وری اخلاق داره که بارها عرض کردم که وقتی خانه موره زن و بچه شی موگن شمر آمد، از بس بد اخلاق است. خو فقط دین مهم نیه، در کنار دین چی هم توخ کو موگه؟ اخلاق شی هم توخ کو. تو یک آدم بد اخلاق خو نیه، زبانی بد خو نداره، اینی چیزا درست شد. موگه اینا توخ کو، مطمئن شدی، فامیلی شی توخ کو، خوار شی توخ کو، برار شی توخ کو، پدر مادر شی توخ کو، ازینا اگر مطمئن شدی، پیغمبر موگه ازو بعد بیدی باز دختر. اما تو مادر گرامی تنبلی مونی، رفته تحقیق نمونی، یک 5 روز، 10 روز از یک 5، 10 نفر رفته درباره شی سوال جواب نمونی، ایقدر سستی. اما بس ازو بعد مای خالی استخاره آسانه دیگه، او که خود تو نمونی، زنگ می‌زنی حاج آقا استخاره مونه، توکل شی که سر زبانه دیگه، و توکل علی الله، بس ختم شد، خال دختر بیدی. وقتی که ازو بعد رفتی خانه دختر را خراب کردی قد دستای خو، گفته ازو حاج آقا موگه ما دل برای خدا خیلی موسوزه، چون مردم دیوال کوتاه‌تر از خدا پیدا نمونه. هر چی بدبختی خود از من انجام میدم، برای سر خدا خواهم. خدای تو کردی کار و خود تو اشتباه کردی. مادر گرامی، پدر محترم، خودون شما اشتباه کردی. ایه. پس استخاره عزیزان گرامی جای شی اینیه. وقتی تحقیق کنو، جستجو کنو، تعقل کنو، مشوره کنو، نرسیدی به نتیجه، برو بسم الله استخاره. ای پایین. خب، اینالی استخاره کدم ما، استخاره کدم. سوال: آیا حاج آقا عمل برای نتیجه استخاره واجبه؟ نه عزیز من، استخاره انسان را برای شی تکلیف واجب نمونه. ما استخاره، اصلا استخاره مون، استخاره آمد گفت بده، انجام ندی. آیا بس یعنی برای از ما او کار حرام موشه؟ تکلیف شرعی برای از ما؟ نه عزیز. یا اگر خوب آمد بس واجب ما انجام بدم؟ نه، استخاره تکلیف نمیه. استخاره خالی انسان را از حالت سرگردانی برو بده، تو راهنمایی مونه. درست شد یا نه؟ اما یک کس رفت استخاره کد، بد آمد. وقتی که بد آمد، امو لحظه یک آدم خوبم ملاو موشه، یک مشوره خوب میده شی که قبل از استخاره قد ازو مشوره نکده بود. مشوره خوب ملاو موشه، ازو بعد یک اینگلی برای شی پیدا موشه که معلوم موشه که ای کار اصلا فایده ما بوده. خب عزیز من، لازمی نیه برای استخاره عمل کنی. برو صدقه بدی، بسم الله عمل کن، خلاف استخاره عمل کن. درست شد یا نه؟ اینی. اما متاسفانه بس بعضی ای درسته که یک دنه بنده خدا بود چند دیر پیش میسیج کرد، گفت حاج آقا استخاره کدم، استخاره کدم، برش گفتم بد آمد. دیدم نیم گھنٹه بعد باز از اونجا گفت حاج آقا استخاره دیگه هم کنم. گفتم خب شاید بخشی کو مسئله دیگه داره، استخاره مونه بنده خدا. گفتم خب باشه، دویمه استخاره، باز استخاره کدم، گفتم بد آمد. باور که نیم گھنٹه دیگه باز میسیج کرد، یک استخاره دیگه هم کنم. ما دیگه فهمیدم که ای بنده خدا ای قدر استخاره مونه تا خوب بایه. نه، ایله‌دار نیه. خوب نمده، ایله‌دار نیه کسی. ما باز گفتم بنده خدا، اگر برای تو یک کار می‌خوای استخاره کنی تا خوب بایه، تو ای کار نکن. ای کار نکن، ای توهینه، ای توهین قرآن نداره تو. درست شد یا؟ اگر برای تو گپ دین خود تو می‌خوای عمل کنی، خب چرا استخاره می‌خواد کنی؟ فتوکل علی الله، برو کن. آن بله، بزرگان از ما یک چیز موگه، موگه نیت امیر کنی که از خدا بخوای، خدایا امی استخاره را امو رنگ قرار بدی که ما می‌خواهیم. قبل از استخاره موگه ای نیت کن، میگه خدایا امو رنگ استخاره بایه که ما می‌خواهیم. چون در این صورت بس خداوند اسباب ازو، چون از بعد اگر او خوب بایه، در حالی که برای انسان بد باشه، خو ای خو از جانب خدا نعوذ بالله دروغ موشه دیگه. امزو موگه تو نیت کن خدای خوب بایه استخاره، امو رنگی که ما می‌خواهیم. ای رنگ اگر نیت کردی خدا خواستی، بس خدا مایه اسباب خوب شدن از استخاره را برای فراهم مونه. ای کنو. اما نه که وقت استخاره که بد آمد، از بعد داد دیگه می‌کنم تا خوب نمده، اینا نمونه. ای در خوب نیه. یک نکته عزیزان گرامی. سیمنه نکته یکی، استخاره برای کارهای حرام یا واجب یا مکروه یا مستحب نموشه. مثلا یک کسی باید استخاره کنه که نعوذ بالله، نستعیذ بالله، که من شراب بخورم یا نه، و ای کار حرام است، استخاره نداره، تو نباید کنی. تیم نماز شده، بنده خدا می‌خوای استخاره کنه که ما نماز بخوانم یا نخوانم، بس ای نیاز به استخاره نداره، او واجب، تو باید کنی. یا یگو کاری مکروه یا یگو کاری مستحب را موگه برایش استخاره نکن. اگر مکروه بهتره که نکنی، اگر مستحب بهتره که کنی. استخاره برای کارهای مباح میشه، مباح که هر دو طرف شی مساویه، هر دو طرف شی مساوی، برای ازو استخاره میشه. پس ای شد درباره استخاره که انشاءالله ایره مو احتیاط کنیم. دویمه مسئله درباره امزی خینه وغیره که د هفتم محرم کسته د منه بعض از امام بارها خینه موره میله کسته. و ایرم تو که بعضیا موگه تو چرا همیشه کسته درباره زنها موگی، یعنی چیکار کنم؟ چون متاسفانه تمام کارا ره خواهرا و مادرای محترم مونه، نه دیگه. الان این بحث استخاره هم که است، خب بیشتر مادرها، ما خود مو نگیم که ما از کجا، ما خود اکثرا خواهرا میسج مونه، تلفن مونه، جلای استخاره دیگه. منی امزین که اکثرا خواهرا و مادرها برده موگه شنیده نبیم ده که د منی امام بارا مو خینه میله، شاو 7 محرم که روز 7 محرم خینه میله. چرا میلی؟ به خاطر، اگر از خاطر نمی‌دونم امزو خینه حضرت قاسم علیه السلام می‌خوای برو بیلی، خو عزیز من، بارها از برای منبر گفته، مورخین لا گفته، علمای بزرگ بزرگ لا گفته که عزیز من، ای ببینید داستان ازدواج حضرت قاسم علیه السلام د منی کربلا اصلا بزرگ بزرگ مورخین رد کرده، وجود نداره عزیز من، امکان شی وجود نداره. چرا؟ ما یک نکته شی فقط بگم، بقیه‌ش برین دوستان تحقیق کنه برش. اما بگم چه، برین تحقیق کنین کسا. یک از کارهای غلطی که اینجا میشه و اطلاعات غلطی که مردم مونده چیه؟ قد ازو دختری که موگه حضرت قاسم د کربلا ازدواج کرد، او دختر already زن برار حضرت قاسم. متاسفانه نستجیر بلا پیش نموفهمی درو چی کار منی درو. موگه حضرت قاسم قد فلان دختری امام حسین ازدواج کرد. او تاریخ بخوان، او دختر قبل از کربلا زن برار حضرت قاسم سلام الله علیه است. چرا از این حرفا می‌زنی عزیز من؟ مورخین رد کرده این کار، این چنین اتفاقی در کربلا نیفتاده. تازه کم ذره common sense استعمال کو بنده خدا. از روز دوم محرم تا عاشورا را برای اهل بیت تو میدانی چی گذشت؟ از روزی که خیام در منی کربلا نصب شد، از او لحظه تا عاشورا میدانی چی گذشت؟ بابا دائما لشکر عمر سعد میمد می‌خواست حمله کنه، قد امام حسین گپ می‌زد، در او مذاکرات بود، گپ زدو بود. بعض اوقات موگه قبل از روز عاشورا حمله های شده، بعضی از مورخین موگه. اینجی در او امام حسین در حالت میدان جنگ، ای بنده خدا در روز 7 محرم برای سر خو خینه و شمع داغ کرده، منی امام بارا مایه رقص مونه. خینه حضرت قاسم کی کرده بود ازدواج؟ او در عاشورا در کربلا. یعنی چی عزیز من؟ توهین نکو بنده خدا. خب فرض کنیم، فرض کنیم، یعنی عرض کردم شده نشده، اما فرض کنیم که اونجا شده باشه، اما حالا تو باید او کنی؟ حالا تو در بهانه خینه حضرت قاسم باید در منی امام بارا که است، بعضی جای در منی پنجاب و سند شده، ویدیوهای شان دیده باشه، خینه را برای سر خو بال کرده میرن میرقصن، از اون دول می‌زنن، ناچ مونه. شب 7 محرم در منی امام بارا لباس سیاه پوشیده این کارا رو. یعنی کارا رو که کردی، از او بعد وقتی که دشمن مو رو گفت شما بی‌دین هستین، شما هیچ چیز نمفهمین، خوشی و غم شما هیچ معلوم هیچ نیه، شما تمام سال گریه مونین، باز بعد دشمن را باز بعد میگه که شما چرا از این گپا می‌زنید در خلاف مذهب؟ و بنده خدا خود تو دندان از او تیز کردی دیگه، و تو بهانه در دست از او کردی. مادر گرامی، ندر خینه نبر د منی امام بارا. برادر گرامی، جوان عزیز، اگر شما هم ببری نبر عزیز من، اینا خرافات است. اینا را اگر خدای نکرده د نیت ازی ببری که سنت است، خب اصلا بدعت میشه. نبر اینا، اینا درست نیه. سیمه مسئله دیگه که باز متاسفانه خواهرای از ما انجام میده، امی د هفت امام بارا دور شدو، هفتکیه که موگه. نمی‌دونم، خبر نیم روز 7 محرم مونه این کار کی مونه؟ هفتم مونه، روز 7 محرم، نمی‌دونم شب 8 محرم بدر موشن، هفت امام بارا رو زیارت کنن. خب، بله. خب، هفت امام بارا رو که برو چیکار کنو؟ زیارت کنو. خب، مادر گرامی، کی گفته مثلا؟ کی گفته؟ چرا باید هفت امام بارا رو زیارت کنو؟ کی گفته؟ مثلا ایگو روایت شنیده، ایگو آیه قرآن، ایگو مجتهد گفته، ایگو عالم دین گفته. کی گفته هفت امام بارا؟ خواهر گرامی، باز عرض مونم مؤدبانه، اگر خدای نکرده این کار خو را در ازو صورت انجام بدی که یک دنه مادر دیگه یا یک دنه مرد دیگه خیال کنه که این کار ازی منی دین آماده و سنت، ایگو معصومی کار کرده، این کار تو میشه چی؟ بگی تمام بدعت. آفرین، خوب فهمیدین، بدعت. این میشه بدعت. یک چیزی تو به نام دین دین در او انجام دادی، موشه بدعت. تازه اگر د نام دین هم انجام دادی، خو کار تو بی‌معنی، نامعقوله. درست شد یا؟ امام باره جای مقدس استه. بیا تو نیت کنی، مثلاً ای رنگ نیت ها، البته عرض کردم د دین نسبت ندی. چرا ای رنگ نیت نمودی که هفت شو د منی هفت تا امام باره برم مجلس عزای امام حسین گوش کنم؟ چرا ای رنگ نیت نمونی که د منی هفت شو هفت تا مسئله شرعی بس د یاد امام حسین یاد بگیرم؟ چرا ای رنگ نیت نمونی که د هفت شو د هفت امام باره مورم، آخر شی یک گناه را اعلام کنم د یاد امام حسین علیه السلام، د عشق ابا عبدالله حسین علیه السلام؟ ما خبر نیم ازی نیت ها چرا پیدا نموشه، ازی رواج ها چرا پیدا نموشه. خو اینا خواهر گرامی، مادر محترم، ای کار شما که عرض کردم، اگر د نام دین کنیم بدعت، اگر هم نکنیم نامعقول است. عدد هفت را نمی‌دونم، هفت نبور، اینا واقعا چیز خوبی نیه و ممکنه بعض اوقات از امام باره د دیگه امام باره رفتو، جمع کدو و رش کدو و فلان و اینا، ممکنه د گناه‌های به عنوان ثانوی مبتلا شدیم متاسفانه. قد نامحرم برو برخورد موشه و فلان از این حرفا. پس اگر اینا شم نباشه، امو اولش که عرض کردم، این چیزا یک چیزای فالتویه. خب، یک مسئله دیگه که دیروز پریروز د بره فیسبوک وایرل شده، امی مجسمه های ذوالجناح که دیدین د لب رود اشته سودا مونده. ببینید دوستان، به خدا قسم، اگر یک عالم دین بال شده از بر منبر موگه اینا نقشه دشمن است، فوراً نگین که بابا تو هر چیز نقشه دشمن بگی. دشمن از ازی چیزا شروع موشه تا که اینا نقشه معلوم نشونه، نه دیگه. امزی شروع موشه. امروز یک دانه مجسمه و یک خلاصه کارتون ذوالجناح را مجسمه شی تیار کده آورده، اونجی صدا مونه مثل ذوالجناح، د شما سودا مونه، خدای نکرده دور جان نشو، انشاءالله که شما بیدار از این چیزا نمیفتیم یا مادرای از این کارا نمونه انشاءالله. اما امروز آورده، بالاخره یک دو دانه نادان، یک دو دانه غافل وقتی که اینا رو می‌خرن، خب د سیالداری از اونا، د خانه از او که بچه از او می‌خواد، بابا یا مامان یا مادر ما می‌خوایم اونزو مجسمه ذوالجناح د خانه خو داشته باشه، اون همسایه مو داره. بس تو خاطر اولاد شما مری، از او بعد اولاد چیکار مونه نمی‌دونم دیگه. از او بعد بس ممکنه اینا یک گبای دیگه از او بعد زده بوره، همون که سودا موشه، یک گبا بیزنه دیگه شونه. از او بعد یک مرتبه می‌بینیم که بچه های از مو چیکار موشه؟ متاسفانه در او کسته د ولی خانه ذوالجناح اشته، د گیر چیکار موخوره، ماتم مونه، فلان از این کارا. اینا مو پاسیبیلیتیز، امکانات چی وجود داره. مثل که چند سالای پیش یک دانه فامیلی بود اینجا د کویټه کسته، یک دانه دختر شی کسته، قد بچه شی، قد اولادهای همسایه، د هول اولی آتش تاخت کرده بود، کالاهای خو دیگه خو گیری کرده، د گرد آتش چکر می‌کنه. خب چرا این کارا کرده؟ ڈرامه های انڈیا بریشان است، ڈرامه انڈیا یا بازی کنی کسته اونو. چرا اونو؟ خب از کجا معلوم که صبح روز که سال خو دیدید که د منی انڈیا هم کسته فیلمات تیار می‌شد، درباره عزاداری منیش نشون می‌داد. از کجا معلوم صبح روز یگو دانه فیلم نشون میده؟ متاسفانه که بعضی از پدر و مادرای غافل این چیزا رو متوجه نی، هر چیز رو نشان میده دیگه اولادهای خود. از کجا معلوم دیگه صبح توخ کسته د منی خانه درو بچه ذوالجناح است، گیر ازو فرض کو ماتم کنه. اما همی که گیر ازو مجسمه چکر خورده ماتم کنه، 5 سال، 10 سال بعد دیگه ممکنه او بت تیار شونه د منی. از کجا مفهم؟ اینمزی خاطر است که بس ما حکم شرعی شی بگم، چون اصلا مو تابع کی؟ مراجع تقلید است. برین نگاه کنید تمام مراجع. آیت الله سیستانی فرمود مجسمه انسان و حیوان را تیار کردن و خرید و فروخت حرام است، حرام. کس بوره مجسمه انسان را، یگو کس مایه د شوق د خانه خو کسته مجسمه انسان را میده، مجسمه انسان، این حرامه عزیز من، از نظر شرعی حرامه. چرا؟ چون شبیه بت پرستی است. توحید مذهب تشیع اینقدر خالص است که از منی هر چیز که بوی شرک بده او را حرام قرار داده. چون تمام بدبختی انسان ها شرک است. اگر تو غیر خدا، یگو کسی دیگر، هر کسی باشه، د غیر خدا بایی، د کنار خدا کمترین اثر برش قائل شوی، تو مشرک استی. اینقدر توحید شیعه خالص است. اگر تو د کنار خدا بایی برای رسول خدا یک ذره اثر قائل شوی، اصلا میگه اونو فلان کار را خود رسول خدا کرد، تو مشرک استی. اینقدر توحید شیعه خالص است که او جوان را که رسول خدا شی پرسان کرد، مره زیاد خوش داری یا بابی خو؟ گفت شما را یا رسول الله. مره زیاد خوش داری یا مادر؟ گفت شما را. گفت مره زیاد خوش داری یا خود خو را؟ گفت جانم به فدای شما، شما را زیاد خوش دارم. مره زیاد خوش داری یا خدا را؟ موگه جوان 13 ساله بود، جای خو بال شد ایسته شد، گفت یا رسول الله، شما رو از خاطر خدا خوش دارم، شما رو از خاطر خدا خوش دارم، چون عبد خدا استی، عبده و رسوله. برای تشهد چی می‌خوانی؟ عبده و رسوله. درست شد؟ ای موشه آیت الله سیستانی عرض کرد و دیگه مراجع، مجسمه ساختن، خریدن، فروختن، به خانه ایشتن، تمام ازینا چیه؟ حرام است عزیزان گرامی. اینا رو باید نگاه کنیم د منی توضیح المسائل ها. اما متاسفانه د منی روڈ ایشته درو استفاده مونه. کجا ما اینا؟ بعضی هم موگه که از منی خود مردم از نوی کسی اینا تیار کده اونجا ایشته. اما بالاخره تحت تاثیر افکار امزی کسایی بودن که می‌خواین د منی شیعه خرافات را راه بندازه و ازی کارا کنه. اینا را ما گزارش کنم، د منی علمدار روڈ است، د جوانای علمدار روڈ اگر آواز ما برسه تا صباره، کوشش کنن بورن اونجی که امی درو سودا مونه، قانون را د دست خو نگر جوان عزیز، اما قد چهار پنج نفر ریش سفیدا سر سفیدا جمع شون، بورن ریڈی امزو ر بدر کنن. نی بو د منی جامعه ازتو، د منی معاشره ازتو بت سودا کنه، مردم را طرف بت پرستی ذوالجناح ببرن. متاسفانه نبرین اینا، ای کارا را اجازت ندین. امروز رای شی نگرفتم، عرض کردم 5 سال بعد پس تو رای شی گرفتن نمی‌تونی. علاج را باید امو رازه کنی، از نطفه خفه کنی، هیچ نیلو کٹه شده. اینی کار ای شد درباره از این مجسمه که است. خب، یک نکته دیگه ما عرض کردم، یک غلط فهمی. اون شو که مو درباره بدعت درو صحبت موکدی، یک از نکته هایی را که مو اونجا بیان کردیم ای بود که د منی تشهد شهادت ثالثه گفتن نماز را باطل مونه. مفصل بحث کردیم مو خدمت شما. فتاوای مراجع را آوردیم، احادیث حتی از ائمه آوردیم برای شما، یک بلوک دلیل های دیگر تمام شد برای شما آوردیم. گفتیم که ای چون حصه نماز نیست و هیچ امامی، هیچ مرجع خلاصه که د تبعیت از ائمه اجازت نداده، باطل مونه. اینا رو قشنگ بحث کردیم، دلیل بسیار مستند. یک اشاره دیگه مو کردیم، گفتیم که اشهد ان علی ولی الله بنابر فتوای تمام مجتهدا، تمام مجتهدا حصه اذان نیه. اگر د یاد شما باشه، ما گفتیم حصه اذان نیه. اما امروز یک بنده خدا برای ما خبر آورده، موگه د فلان جا یک مادری رفته پیش یک بنده خدای دیگه، گفته که آقای فلانی اون شو از بری منبر ششته گفته که اگر د نماز خو اشهد ان علی ولی الله بگی، شرک کردی. واقعا ناانصافی نیه یعنی؟ واقعا از خدا نمی‌ترسی مادر گرامی؟ امی رنگ حرف یک بنده خدا را مبری تحریف مونی که دروغ موگی، تهمت نسبت میدی. تمام شما شاهد هستید. ما کی گفتم که کسی در اذان یا منی اذان اگر اشهد ان لا ولی الله بگه، ان علی ولی الله بگه، شرک کرده؟ همچنین حرف ما زدم؟ حتی منی تشهد ما نگفتم که هر کس که گفت شرک کرده، بلکه ما گفتم هر کس گفت نماز شی باطله، چون امامای ما گفته ای حصه نماز نیه. مراجع تقلید هم فتوا صادر کرده که ای حصه نماز نیه، هر کس که خواند نماز شی باطل موشه. نگفتیم که هر کس خواند مشرکه. عزیز من، چند شو بعد چی مگر مو د منی باز د حسینیه درباره توسل گپ نزدیم؟ مگر کمک خواستن از اولیای خدا را قد دلیل های قرآنی و روایی ثابت نکردیم؟ مگر مو قد دلیل عقلی ثابت نکردیم مو؟ چرا خواهر من، اگر غلط متوجه شده، خو اصلاح کنو، یا اول بری خو قطعی کنو، دوباره پرسان کنو، چطور موشه یک عالم دین باید اشهد ان ولی الله گفتن شرک، نعوذ بالله؟ چطور تو می‌تونی نسبت بدی که است؟ متاسفانه. خب، ایرم خواستم عرض کنم، اما اونجا ما گفتم د منی اذان چون مجتهدا اجازت داده، مو موگیم. از این پیش هم گفتیم، آلی هم موگیم، ایچی بسا ایگو که د منی پاکستان واجب شده که مو د منی نماز اشهد ان علی ولی الله باید بگیم. چون دیدیم که پس 1 سال پیش، 2 سال پیش وهابی ها و تکفیری ها می‌خواست قانون پاس کنه د منی پارلمنت که از منی اذان شیعه علی ولی الله ختم کو. عزیز من، بعض اوقات د منی پاکستان یا یگو جای دیگه ممکن است شرایط پیش بیایه که ما بری جان خو بازی کده، د غم جان خو نشده، ما ای شهادت را میدم د منی اذان، ممکن واجب شده بری از ما. تو چی موگی درو؟ ما خواهش مونم، خواهر گرامی، برادر محترم، حرفایی را که میشنوی تحریف نکنی کسته. خب، یک آخری نکته ما عرض کنم خدمت جوانا کسته، زحمت شما تمام. یک از دوستا هم تذکر داد، خودون از مو بارها تذکر داده، این شو هم انشاءالله من تذکر بدم، زحمت تمام. او درباره دوزدو است عزیزان، درباره فحش که متاسفانه ما خبر ندارم چری برسه. ولی خود از من بسیار رنج می‌برم از این مسئله که متاسفانه د منی مردم فحش بسیار زیاد، مثل آب خوردن متاسفانه. میگه خیر، از یگو دنه اسکول که همی بچای ریزه از مو چوٹی موشه، فوراً 5 منت دم دروازه اسکول شی پیش. نگاه که از اسکول که برو موشه، چی فحش‌هایی که یک دیگه خو ره میده که انسان واقعاً خجالت می‌کشه، حیا مونه انسان واقعاً. یک بچه 7 ساله می‌تونه این رنگ فحش‌ها بیده؟ از کجا یاد گرفته؟ قطعاً یا از منی خانه خو یاد گرفته یا از منی اسکول از دیگه بچه. او دیگه بچه هم قطعاً از منی خانه یا از منی محله. از منی محله هم که از ایگو یاد می‌گیره، قطعاً او همسایه شی از کجا؟ هر کار که مونی بالاخره موگه از کجا یاد گرفته؟ از منی خانه. اگر که از اسکول یاد گرفته، خو از اسکول از ایگو بچه یاد گرفته، نه دیگه. او بچه از کجا یاد گرفته؟ او بچه یا از پدر مادر خو یاد گرفته یا از ٹیچر خو. ٹیچر از کجا یاد گرفته؟ ٹیچر هم. هر کار مونی د پدر مادر میسه، از منی خانه میسه. چرا ما این کارا رو؟ ما زیاد از این بابت نمی‌خوایم بحث کنیم، فقط یک چند روایت بخوانم تا که مو متوجه شیم چی بلای مو د سر از دروغ کسته نازل مونه. روایتی از پیغمبر خدایه، خوب دقت کنید. فرمود، از امام صادق علیه السلام است، فرمود: یا سماعة، ما هذا الذي كان بينك وبين جمالة؟ سماعه یکی از اصحاب امام صادق علیه السلام بود. موگه وقتی که به منی خانه امام ما رفتم، قبل از اینکه ما یگو چیز بگم، موگه امام شروع کرد به سخن گفتن. گفت: ای سماعه، این چی کاری بود که تو قد شتربان خو کدی؟ قد امزو کسی که شتر خو سنبال، قد ازو ای کار کدی. چی کار بود تو کدی؟ چی کار بود یا امام؟ إياك أن تكون فحاشا. ای سماعه، تو خو امام، قد علم غیب، قد علم امامت خبر شد. ما شنیدم که تو او شتربان خو چی دوهایی که تو نزدی، چی فحشایی که نزدی. هوش کنم که دیگه از این فحشا ندی شده. سماعه در جواب چی موگه؟ موگه: لقد كان ذلك أنه ظلمني. یا امام صادق، از این خاطر ما فحش دادم چون در حق از من ظلم کرد، در حق از من چون ظلم کرد. امام سلام الله علیه فرمود: وكان ظلمت لقد أربيت عليه. او در حق تو درست ظلم کرده باشه، اما تو از او کده ظلم بزرگتری کردی. یعنی ببینید، امام صادق پرسان ننه چی ظلمی کرده. از این نشان میده که هر کاری کرده باشه، تو که چی فحش دادی، تو از او کده کلانتر ظلم کردی. یعنی در نزد خدا فحش از تو از او ظلم از او کده چیه؟ بزرگتر در نزد خدا. از او بعد چی می‌فرماید؟ الله اکبر. ببینید مظلومیت ائمه. یعنی جوانای عزیز، اینا رو گوش کنید. اینا مظلومیت ائمه. امام صادق چی می‌فرماید؟ موگه: إن هذا ليس من فعالي. ای سماعه، ما که امام تو هستم، من امام صادق، ما خو هیچ وقت فحش ندادم کس را. تو چی رنگ شیعه، چی رنگ تربیت شده که تو فحش میدی؟ ای سماعه، ما فحش نمیدم، تو چرا فحش میدی؟ یک روضه‌خوانی موگفت ما بسیاری از آدمای عزادارایی که متاسفانه اهل شراب خوردن و اهل نجاست بود، موگه قد ازی یک جمله اونا را شراب دور کرد. واقعا اگر دورم نموشد، دیگه اونا عزادار نبود. چی بود؟ موگه روضه می‌خواند و اونا را موگفت که جوانی عزادار، خبر داری امام حسین شراب نموخورد؟ نعوذ بالله، یزید شراب. و خبر داری وقتی که سر بریده امام حسین را در دربار یزید برده بود، موگه نانا جی با، الله اکبر، موگه سر بریده را زیر تیبل اشته بود. خودونشم موگه بری تیبل شطرنج بازی موکد. بس وقتی موگه شراب موخورد، نیم خورده خو بری سر امام حسین خالی. تو نام خو اشته عزادار، دهن خو ره نجس کده مایی. خوب مونی بری امام حسین عزاداری، اما توهین نکو امام حسین. امام حسین را یزید اونو رنگ توهین. امام صادق موگه ما دو نمی‌زدم، ما دو نمی‌زدم، شما چرا دو بزدی؟ شیعه خوردم. از او بعد فرمود: ولا آمر به شیعتي. و ما شیعیان خو رم امر ننم که خدای نکرده یگو کس فحش بدی. أستغفر إليك ولا تعد. توبه کنو و دیگه ای کار ای سماعه انجام ندی. اونجا خو سماعه بود، لیکن امام صادق برای تمام شیعیای خود را حرف را می‌زد. روایت دیگه از پیغمبر خدای فرمود: من فحش على أخيه المسلم. بعض اوقات یک انسانی در زندگیش گره ایجاد شده، برکت از زندگی ختم شده، پاسپورت آفیس موره پاسپورت شی بلاک است، شناختی کارت شی بلاک است، فلانه کار شی نموشه. گیری ده گیری منی زندگی شی افتاده و منی زندگی شی برکت هم کم شده، رزق شی هم درو کم شده. ای کارا موشه درو. اما حیران بنده خدا چری کار موشه. روایت بشنوید، فرمود: من فحش علی اخیه المسلم نزع الله، هر کس که یک برار مؤمن خو ره دو بزنه، فرمود: نزع الله منه برکة رزقه. یکی از آثاری که دو زدن داره ای است که خدا موگه برکت را از منی رزق شی ختم، برکت ختم موشه. دومیش چیه؟ وکله الی نفسه، ایش خطرناک. خدا موگه ما از او ده حالت خود شی ایلم، ده حالت خود شی ایلم، او دیگه ما خدای تو الله. یک دفعه دیگه بابا بچه خو عاق مونه و گفت ما دیگه بابی تو نیم. اینجا درو خدا موگه برو دیگه ما خدای تو نیست، برو ده حال خود. سیمش چی موگه؟ و افسد علیه معیشته، روزگار شی تنگ مونه. از کدوم پاسپورت شی موری بلاک موشه، شناختی کارت بلاک، فلان کاری دفتر شی نموشه، سرگردانی های زندگی سخت شده موره. از خاطر چیه؟ گناه نکرده، اهل نماز هم روزه. بابا بنده خدا کم بری زبان خو کنترل. بعضی از پدرها و مادرها متاسفانه در خانه بچه های خو ره دو می‌زنن. بعضی از شوهرها زن خو را هر چی که در زبان شی می‌رسه موگه. متاسف، چون زن میه از هر چی که در زبان آمد بگو شه، نه مادر میله بریش نه پدر میله. و متاسفانه چی قدر ما فحش‌های شرمناک میدیم، متاسفانه خیلی عجیبه. حیا و شرم نیه متاسفانه. زن خو را دو می‌زنه، بچه های خو، بعض اوقات مادر اولادهای خو را دو می‌زنه. نمی‌دونم ای فلان فلان شده و فلان فلان شده. بابا مادر اول خو گناه منی داره، روایت موگه گناه منی، برکت خانه را موبری، خدا تو ده حال به تو ایله مونه، زندگی خو سخت. دویم شخصیت بچه خو خورد منی. بچه تو شخصیت داره برای خو. بچه بنده خدا درو ده یونیورسیتی می‌خوانه، ده خانه مایه بابا موگه ای نفهم، ای بیوقوف. او بنده خدا درو ده یونیورسیتی می‌خوانه، شخصیت شی زیر پای مونه درو بچه. نکو مادری که نمیچاری کار. خودون شمو که زبان شمو پاک باشه، بزینی اولادام هیچ وقت دو زدو ره یاد نمی‌گیره. وقتی اولاد شما دو زدو ره یاد نداشت، به زمانی جامعه وقتی که رفت، دیگرا اگر دو بزنه، بچه شما بزونا ره امر بالمعروف و نهی از منکر منه که نکو عزیز من، دو زدن خوب نیه. بابی ما گفته که هر کس دو بزنه، خدا برکت را از منی زندگی شی ختم مونه، خدا او ده حالت خود شی ایله موشه. تو دیگه خدا خدای از تو نمونه. دوست من، دو نزن دیگه، یاد بیده دیگرا ره. یک شخص، یک وقتی امام علی علیه السلام فرمود، گفت منی جامعه از مو و شما، از شیعیان پرسان مونه غالبا یا از مردم عادی، نمی‌دانم، هیچ تردید دارم، بالاخره سوال مونه. آیا گفت منی شما در مردم هم هست که یک کس دو بزنه و هیچ عین خیال شی نباشه، هیچ در فکر شی نباشه؟ آیا در مردم هم هست؟ عرض کردم، گفت بله امیرالمومنین، زیاد زیاد مردم دو بزنه، هیچ در قصه شی نیه. اینا چی آدم؟ روایت بشنو. امام رسول خدا فرمود: ان الله حرم الجنة على كل فحاش بذیء. خدا برای هر انسان بدزبان، کسی که دو می‌زنه و فحاش است، موگه خدا بهشت و جنت را برایش حرام قرار داده. چرا؟ موگه این قلیل الحیا، چون این انسان بی حیایه، بی حیایه. واقعا یک انسانی که دو میشنوه، دو می‌زنه، از بعد جمله‌ش بگم، از بعد نکته بگم. لا یبالی ما قال ولا ما قیل له. الله موگه بی حیایه. چرا؟ موگه چون هیچ ده غم شی نیه چی موگه و هیچ ده غم شی نیه اور مردم چی موگه. واقعا ما حیرانم برای جوانایی که متاسف، جوان نه، هر کس، منی ازی پیر و جوان ملوث است متاسفانه. دور از جان شما عزیزان گرامی، جوانای پاک، اونایی که مونه ای کارا. ما حیران واقعا. رسول خدا درو هیچ ده غم شی، هیچ حیا نداره. یک نفر از مقابلش درو مادرش درو فحش میده، مادرش درو فحش میده، اما بنده خدا خنده کده، این مادر از او فحش میده، اون خنده مونه، مسخره کده، به زور بزوش. چی شد؟ چرا عذاب خدا برای تو نازل نموشه؟ چرا تو یک مقدار شرم نخوردی؟ مادر تو اینقدر نعوذ بالله مقام شی تایه. مادر کسی که از دامن خود تو تربیت کده، کسی که زیر پایش بهشت رسته، یک کسی مایه فحش میده، اما متاسفانه خنده مونه. این یک دانه مادر از او فحش میده، او خنده نه بزاوی شما. چقدر بی حیای انسان، چقدر بی شرم شده انسان. پیغمبر خدا موگه انسان، از او بعد چی می‌فرماید؟ فإنك إن بطشته لم تعده إلا لغية أو شرك شيطان. موگه این انسانایی که کار را مونه، اگر بوری کم تحقیق کنی، مفهمی که یا انسان گمراه استه یا قد شیطان شریک شده. یا انسان گمراه یا قد شیطان شریک شده. الله اکبر، چقدر خطرناک است عزیزان گرامی. پس کوشش کنیم پدرای عزیز، مادرای گرامی محترم، کوشش کنیم در منه خانه اگر بچه های شما خدای نکرده از گروه یاد گرفته، بعض اوقات است که واقعا منه خانه انسان خوبه، اما یک دفعه دیدیم بچه مو از گروه یاد گرفته. اگر مو خوب تربیت کنیم، بچه از گروه چیزا یاد نمی‌گیره. اگر میگه گفت، بشینیم به قراری قد دلیل سمجھاو که چی است، ادب که چی، قد دلیل، قد گفتگو، قد خلاصه گفت و شنید، انشاءالله تربیت شونه، از منه جامعه او چیزا ختم موشه انشاءالله. متاسفانه منه اسکولام رعایت نموشه، بعض اوقات استادا خودونشن، تیچرا خودونشن دو می‌زنن، از اونجا که واویلا، د منه خانم که پدر مادر رعایت نکنه، خب جامعه یک جامعه بی ادبی درست موشه متاسفانه. معذرت می‌خوایم، وقت شما زیاد گرفتیم. بریم متوسل شونیم. امشب شب نهم محرم الحرام است، شب تاسوعای ابا عبدالله الحسین علیه الصلاة والسلام است. دیگه درو تا شب عاشورا چیزی نمانده عزیزان. دیگه در خودی روز عاشورا چیزی نمانده. امام رضا می‌فرمود پدر ما امام کاظم از روز اول حزن و غم برای چهره‌شان طاری بود، دل غمگین. مگه هر چی که در روز عاشورا نزدیکتر شده مورفت امام کاظم، مگه غمشان زیاد شده بود. دیگه روز عاشورا که اوج شد، در عروج می‌رسید غم پدر ما امام کاظم علیه السلام. او هم نزدیک شده رهیم عزیزان گرامی. شبهای زیادی مو برای اصحاب ابا عبدالله، برای جوانان بنی هاشم عزاداری کردیم، روزه خواندیم. تمامی سپاهیای امام دانه دانه رفتن شهید شدن. اول اصحاب رفتن، از او بعد بنی هاشم رفتن شهید شدن، هیچ کی نماند. آخرین سپاهی امام حسین در سرزمین کربلا ایستاده، آقا ابوالفضل عباس. الله اکبر. آقا قمر بنی هاشم، واقعا قمر بنی هاشم. وقتی همه مورن شهید موشن، آقا قمر بنی هاشم علیه السلام مایه خدمت آقا ابا عبدالله الحسین علیه السلام عرض مونه. بعضی از مورخین می‌نویسن، موگه فقط یک جمله موگه، موگه سر خو ره تا مونه، گردن را شاید کج کده باشه، خم کده باشه. عرض کرد: لقد ضاق صدری. آخرین سپاهی، او کسی که از صبح تا عصر عاشورا تمام مصیبت ها را دیده. ببینید، هر کس که ظرف شی هر چقدر کلان باشه، امو قدر زیاد صبر و تحمل داره. آقا ابوالفضل عباس از صبح تا عصر عاشورا درو مینگرنه که اول خو اصحاب، عزیزا، از او بعد بنی هاشم، علی اکبر پرپر موشه، قاسم پرپر موشه، عون و محمد روی بروی شی پرپر موشه. ببین، اینا صبر می‌خوایه. اون برای کسی که فرمانده لشکر است. امزو خاطر ما موگه یا ابا عبدالله، ای سینه ما پر شده یا حسین، ای سینه ما تنگ شده یا ابا عبدالله، اجازت بدین برم میدان. آقا ابا عبدالله حسین علیه السلام دیگه هیچی نمی‌فرماید. می‌فرماید عباسم، می‌خوای بری میدان برو، اما قبل از رفتن به میدان برو برای بچه ها یک مقدار آب بیار. راوی می‌نویسه آقا ابوالفضل عباس داخل خیمه مشک‌ها موره، امو خیمه ای که مشک‌ها را اوضوع مونه ده منه شی، سقاخانه حرم امام حسین. راوی موگه آقا ابوالفضل عباس وقتی وارد خیمه موشه چی می‌بینه؟ یک صحنه بسیار دردناکی می‌بینه، جگر انسان آتش می‌گیره وقتی می‌شنوه. چیه؟ موگه وقتی پرده خیمه رو واز مونه چی می‌بینه؟ ای بچه های ریزه ریزه دامن باری کده شکم خو ره، بری امزو جایی که قطره های آو مشک چکیده یک مقدار زمین تر منده، موگه دامن ها رو بلند کده به صورت بر زمین خوابیده. شاید کم تشنگی مو برطرف شده. الله اکبر. چی گذشت بر قلب آقا ابوالفضل عباس؟ تازه ای خو فقط پس شکم خوابیده بود روی از نمی آو، از اون صدای العطش العطش جگر عباس را دارم میسوزد. تا موگه بچه ها دید امو اشک داره بر موبره، بچه ها خوشحال شد. شاید رقیه بچه ها را جمع کرده باشه: بچه ها، دیگه وقت تشنگی تمام شد، امو دیگه مو را آو میده، اینالی دیگه کس تشنه نمونده. اما رقیه جان، امو داره مو را دیگه بر نمیگرده. اجر قبل الله عزاداران. آقا ابوالفضل عباس موره به طرف علقمه. دیگه نموگم خبر دارین شمو، 4000 دنه سپاهی قرار داده بودن. آقا ابوالفضل عباس یگو رنگ از منی نخلستان ها خود خوره به نهر میرسانه، مشکیزه را آو پر مونه، بری دستای خو آو میگره، نگاه شی که طرف آب میفته، موگه فذکر عطش الحسین. یک مرتبه موگه تشنگی حسین به یاد شی آیه. ای آو، مولای من تشنه، تو خو د مولای من نرسیدی. ما از تو بی‌وفا نیم، ما آو نمخورم. آو را موگه انداخت بری نهر واپس. موگه بلند شد، سوار اسب شد، چقدر قد اقتدار به سمت خیمه ها مورفت. وقتی هم که به سمت خیمه مورفت، شاید چی خیالات شیرین شیرین داشت عباس. اینالی مورم حسین را سیراب منم، اینالی مورم 6 ماهه حسین را آو میدم، اینالی دخترای حسین را مورم آو میدم. دمزی خیالات خوش خوش بود عباس، 4000 نفر تیرباران شروع کردن. موگه حضرت عباس خم شد، مشکیزه را بدن خو سهارا داد، تیر د بدن بخوره اما مشک نخوره. عباس داره به سمت خیمه ها حرکت مونه. موگه بازوی راست کج موشه، رجز میخوانه: والله إن قطعتم يميني إني أحامي أبدا عن ديني. تکبیر گفته د سمت خیمه ها موره، بازوی چپ کج موشه، رجز میخوانه: الله اکبر، رقیه، الله اکبر. رجز خوانده عباس درو به سمت خیمه ها موره. بازو از بدن جدا شده، اما عباس هنوز امید داره، چون مشکیزه را قد زبان گرفته دیگه. موگه اما یک مرتبه یک نانجیبی تیر د مشک مزنه، مشک آو شی خالی موشه. راوی موگه فوقف متحیرا، موگه عباس سرگردان به میدان کربلا ایسته بومده. خدایا، دیگه خیمه برم چی کنم؟ خیمه رفتن مه فقط بچه ها را ناراحت کنه. آبی که نمانده، دیگه بازو ندارم برم آو پر کنم، چیکار کنم؟ موگه دمزی سرگردانی بود عباس که یک تیر دیگه موگه د چشمای عباس پیوست کنه. یک دنه روضه خوانی د حرم خود امام حضرت عباس روضه می‌خواند. یک مجتهد هم پای منبر نشسته بود، آیت الله قزوینی. موگه روضه خوان وقتی روضه خواند، گفت روز عاشورا به چشمای عباس تیر پیوست کرد، تیر خورد. موگه وقتی روضه خوانده پایین آمد، آقای قزوینی اعتراض کرد، گفتی چی حرفایی تو می‌خوانی؟ کجا نوشته به چشمای عباس تیر پیوست شد؟ این روایت ضعیفه. موگه ای حرف زد، موگه امو شب آیت الله قزوینی خود شی د خاو مینگرنه که خود آقا ابوالفضل عباس د خاو آمده. موگه قزوینی، مگر تو د کربلا بودی که موگی د چشمای ما تیر نخورد؟ بیا ما روضه خو ره برای تو می‌خوانم. گفت وقتی چشمای ما برش تیر پیوست کرد، موگه بله فرق از دو تبر زدن، موگه از گوڑه بله زمین افتادم. ای کشته هیچ، ای کج میدی. هر شهیدی میافتاد بازو داشت، خود خو را به دستا روک بکرد، اما من عباس بازو نداشتم، صورت بر زمین کربلا افتاد. از او بعد چیکار شد؟ مگه آقا ابوالفضل عباس فرمود کوشش کدم که زانوای خو تیر را بیگرم، مگه بزرگوار که زانوا تیر را گرفت، تیر را از چشمای خو بیرون کشید. وقتی تیر کشیده شد، یک صدا در سرزمین کربلا بلند شد: یا أخا، أدرک أخاک. عباس تا حالا حسین را برادر صدا نکده بود، اما صدا بلند شد: برادرم حسین، به داد برادر برس. أجرکم علی الله عزادارا. مگه وقتی امام حسین رسید قتل الجناح بر بالین عباس، راوی می‌نویسه آقای امام حسین وقتی از بله گھوڑا تا شد بر سرزمین کربلا، مگه دستای شی بله کمر شی بود، کمر خم شده طرف عباس آمد، صدا زد، بلند بلند گریه کرد، گریه نکرد، مگه ناله زد: حسین، الآن انکسر ظهری، برادرم عباس، کمر حسین شکست. اینال کمر حسین شکست. مگه سر عباس را باز بله بغل گرفت. آقا ابوالفضل عباس یک آخرین سفارش کرد: آقا جان، جنازه مره به خیمه ها برده، مره شرمنده دخترای خو نکو آقا. دیگه امام حسین جنازه با وفا را به نهر علقمه ایله کده برو به سمت خیمه. از دور پرچم عباس علمدار معلوم موشه. شاید بچه های حسین همه را جمع کردن، اما زینب بیا امو درو برمیگرده، سکینه بیا امو درو برمیگرده. ای بچه ها بیایید، آه، رباب، مادر، بیا از قبر بیرو، امو درو آو میه. وقتی همه جمع شدن دیدن علم خو آمد، اما علمدار نیامد. حسین به تنهایی درو مایه، علم را گرفته، سوال مونه: بابا حسین، امو کجا شد؟ رقیه از دامان بابا میگره، امو کجا شد؟ امو را مگی بای ما آو نمیخوایی. من روایت است، تاریخ مگه امام حسین هیچ حرفی نمی‌زد. مره د منه خیمه عباس، عمود خیمه را میشه، خیمه عباس تا موخوره. از او بعد یک کلمه مگه، چی مگه؟ خواهرم زینب، لباس های کهنه بپوشی، برای اسارت آماده شدی. خواهرم زینب، برای اسیری آماده شدی. دخترم رقیه، برای سیلی خوردن آماده شدی. دیگه اینا نجیبا رحم نمونه. لشکری از ما میده شد، چون سپهسالار رفت، امو رنگم شد. بعد از چند گھنٹه نانجیبا بری حرم حمله کردن. یکی درو آتش می‌زنه، یکی تازیانه می‌زنه، یکی گوشواره.